Nuti ustaaz. Live itti bannee jira gizee dhumteen haasoynaayye. Aya. بسم الله الرحمن الرحيم. الحمد بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، سورة النوح، سورة نوحي، آية ديدمي في تقفى الرجرة. آية ديدمي في تقفى دا نبي نوح عليه الصلاة والسلام نجاب رحمن ربي سانر التاجراتو يرو يرتو يا أمي أمتي ساغن يرو ديرتو يا هركني في قويا سر وجهارا قبيتيس أول قبي نمرتيس قبا خبتيس أقاجا إبايام جلادي دندوبة جلادي دن قم كماو سندقين يجاني أولا ندقين سني إيه سندقين يوام شيء فيديو قياما قباتي هذا الرأي في جاني. مرحبا يا قصة أتاتي جيبرا دوبة يا أمة خينيا. تمرت ربين أبا أمني خيغو يا نبي نوح، نعم ستنا منن هنقم أمسي أمني خانا ملي جئني دوبا ربين يا أمة خينيا وانا ما أجائب سيسو تكاو نما دينك سيسو نبي نوحي أبسا ربين إساب كان راخن كي أمتا دي بس غدي في شنتم دعوا قده نمني إساتي أمني نمني إسا جلا ديمي nama 80 janduuba nama 80 kana amata 950 yoo addaan qooddeef amata tokko amata hangam keessan namni tokko hangatti amane arkachuu ni dandeessa duuba arkachuu ni dandeessa duuba ummata kee hanga ammasi amane kan amane kabiroo hin amanan jennaan amma da'awaa amma du'aa itti godhuu eegale duuba waan isaan godhan hunda amma himachuu eegale. Qaala ni jee Nuux, nabi Nuux ni jee alayhi salaatu wassalaam, rabbi yaa gooytaa kiyya innahum isaan jee eenyu gosti tiyya san casawnii qaalii kiyya ni didan qaalii kiyya didan matuma galeewu na dhagayu didan wattabacuu ni deeman jala deeman من لم يزده وان إساني في ندانه وان إساني في ندبله وان إساني في بؤان قبل جل ديما ماله قبين إساني تيفي وولده إلمان إساني تيس إلا خسارة هنغو ملي هو هنغو ملي واتك وان إساني في ندان وان بؤاتك إساني في قبل يا أمة خينيا علمنا ما خن علمنا ما خن يوني في. Wanni tun bu'aa yooniin jala deeme bu'aa naaf qabdi moo naaf hin qabdu jechuu gallallaalee gatti hin tallee qabeenya isaa kana bakka barbaachisaa ta'e irratti yoo kanne malee yoo qabeenya isaa kana waan isaa bu'aa hin qabne keessa kan wanni inni jala deemutu waa isaa bu'aa hin qabne yoo taate nama khasaaraa honga hin qabne keessa jiru ta'uudha if beekuu qaba duuba. Wamakaruu inumaa tana qofaa'u miti. Wamakaruu mala baasan makaran mala baasinsa mala baasan kubbaaraa gurguddaa jechuudha. Mala gurguddaa eelan mala ajaa'ibaati baasan jedhuuba. Honga katee jechuudha. Waqaaluu ni ja'an waliin mala baasaniiti waqaaluu waliin ja'an boo laa tadharunna hin lakkisinaadhaa hin dhiisinaa aalihatakum aawoo keeysan waan gabbartan san hin dhiisinaa waan gabbartan san hin dhiisinaa gabbara mee waanuma fedhe haa fidu walaa tadharunna keeysaa hin lakkisinaa walaa tadharunnaan tun akkaan jabeeysuu isaaniiti keeysaa hin lakkisinaa waddan sanama maqaan isaa waddi jedhamu walaa suwaacan sanama maqaan isaa suwaaca jedhamu walaa yaguutha sanama maqaan isaa yaguuth jedhamu wayacuuqa sanama maqaan isaa ya'uuq jedhamu wanasraa sanama maqaan isaa nasri jedhamu jara shanan kana keeysaa'u hin lakkisinaa akka gaarii gabbaraa waliin jedhaniiti waliif dhaaman jedhe. وقد دغا أضلوا نجلسا كثيرا نما هدو جلسا نما هدو أوما هدو إساني بريچني چورا خرا جلنا خنا ثم دعا عليهم بالضلال نياري كمالي نياري أبسفتاتي نبي نوح عليه الصلاة والسلام أكمل أبسيتي غران قبت دوبا duuba dhumarratti du'aayii isaa beekamtuu san irra godhe duuba du'aayii irra godhe. وقال نجي نوح نبي نوح نجي عليه الصلاة والسلام ربي يا غويتاغو لا تذره لكسن على الأرض دجمة رتوه لكسن من الكافرين كافر توتا ديارا غند إساني خنا tokkollee hin lakkisin dhukkee isaanii kaasi jee. Ee wallaahi yaa rabbii tokkicha ummata kana abadan hin lakkisin. وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا وقد لقى أضلوا نجلسا كثيرا هدون ما يدو جلسا ولا تزد يا ربي هندبل الظالمين مشركتوتا في هندبل تكاوين ديني فيه إلا ضلالا جلنا ملي خراتو قل لهم دبلني فيه دعائي للرجل يا ربي دقيقة هندبلني فيه ظالم توتا إلا ضلالا جلنا ملي nama osoo beekuu jallatu jechuudha. Mimmaa khatii'aatihim sababaa dilaa'uu isaaniitiif jedhe sababaa qaalii nabi Nuuxii diduutiif ummanni kun ughriquu bishaaniin fixaman ughriquu bishaaniin fixaman bishaan rabbiin itti gallakkisee bishaaniin isaan fixe jedhe. Fa'udkhiluu ni seensifaman نارا إبدا سينسفمن إيغدو أنين بودتي إبدا سينسفمن فلم يجدوا هن أرغني لهم إسانف من دون الله ربي قدتي أنصارا نما إسانف تمسو نمتو كل داون أركن جدوبة إيه نمتو كل هن أركني نما إسانف تمسو عذاب ربي ترى. وقال نوح ربي قام مجئ دوبا وقال نجي نوح نبي نوح نجي عليه الصلاة والسلام ربي يا قويتاخو لا تذر هلكسن هنديسن على الأرض دج ما تنرتو من الكافرين كافر توتا ديارا غند إساني دج ما تنرتو كافر توتا تقل لهم ديسني جدوبا. Waanuma ganda san keessa jiru jechuudha. Ganduma san keessa nama jiru kaafirtoota hundaa'u takkallee hundi isin jeen. Innaka bar ati jeen yaa Rabbi intadharhum yoo isaan lakkiftee dhiifte fixuu baattee yudilluu ni jallisanii. Cibaadaka gabrootan kee kana gahee taa'u jiru jallisan. Gabrootan kee jallisan. Walaa yaliduu niisin dhalanii. إلا فاجرا نما مجرم ملي كفارا نما أكا ربي كفر ملي برنم تقول له هندالا المون إساني دي إسانو مدارني يدوبا. يا ربي نبي نوح عليه الصلاة والسلام نجاب رحمة خير ربوس أمة خير وان قصة أجايباتك بكتنجرة ولا يلدوا إلا فاجرا كفارا خجوخنا خيست. أمة نبي نوح عليه الصلاة والسلام umrii rabbiin akka malee isaan dheereyse. Umrii dheerachuu kanaa waliin duuba waan ajaa'ibaa abbaan hoggaa dulloomee gama du'aa dhiyaate ilma isaa guddaa kana fuudheeti harka qabee yaa ilma koo yaa foon koo na dhageessaa eesiin dhagee yaa abbaa kiyya maal jettame kottu jaarsa tokko biraan si geessa kanuma beekan bara. Fuudhee geessee nabi Nuux jaarsa kana gartaa ijaan jedhe eeniin arga waan jaarsi kun siin jiru gonkumaan dhagahin jaan jedhuuba abadan karaa abbaa keetiirraa si maysuu deema karaa akaakawwan keetiirraa si maysuu deema abbaa jaarsi kuni abadan akkana jettee waanuma inni siin jiru dhagahin jaan jedhe ilmi kunis ilma isaatiif akkasuma dhaama jedhe achirra dhaabbateeti walaa yaliduu illaa faajiran kaffaaraa. ولا يلدوا هندلني بريا غويتاخية إلا فاجرا نما مجرم ملي كفارا نما أكان كفراتي ملي هندلني المنساني لين تنما إسان دراني تيجي دوبا. لمرت دعائي قولت دوبا دعائي بكمتو ربي يا غويتاخي يا رحمن كيا اغفر لي نا أرارمي دليتي يرنا دبري يا ربي نا أرارمي دليتورنا دبر ولوالدي هذا في أباخي يا في يا ربي دلي إساني إذا دبري في ولمن دخل نمسين بيتي منخي خن مؤمنا أمنا حالتين لقومسا حالتين وللمؤمنين مؤمن ديراتي في والمؤمنات مؤمن تتي دبرتيتي في يا ربي خي إذا دبري في دلي إساني ورنتي أمني ناولين دوني تنخوري أمو ولا تزد يا ربي ندئين الظالمين مشرك توتاف ظالم توتاف ندئين إلا تبارا حلاك ملي هونغو ملي يا ربي توقيت ندئين في ندوبة دعاء إسابي كم توتان إرقودي تإله هنغو يا قيامة لا قرأمت إرد دعاء قودي ربي دعاء إساسا قبلي في أمة إساسا هغا إلما إسا قوتي bishaanii rabbiin fixee seenaa ajaa'ibaa irraa hambise duuba. Jara keenya qura'aanni bilaash ittiin qara'amu. Wallahi abadan bilaash ittiin qara'amu. Xikmaa gurguddoo qaba. Gorsa gurguddaa qaba. Dhaamsa gurguddaadha qaba. Ummanni Nabi Nuuxi alayhi salaatu wassalaam amata kuma meeqaantamiin dura addunyaa tana gubbaarraa kutan. ولكن قرآني ونني أما أرد دبچو جرو أينو دبچو جرا نو إلمان أورمو دا ورأفان أورموتين دبتو ورأفان أورموتين دبتو خيساو أمة نتي إسلام فين جو ورأ إسلام جي إسلام ما جل ديم ورأ إسلام ما جل ديم خيساو ورأ قرآن ربي قرأ سوشيال ميديا أدات الأجي وخنا خلتي لأن ندبچا جرا دوبا نتيس. Karaa keenya kanuma jechuudha duuba. Akkuma ummata Nabi Nuuhi yoo qaalii ergamaa Rabbii Nabi Muhammad alayhi salaatu wassalaam yoo kadinnu taate, akkanumatti addunyuma tana gubbaarratti Rabbiin azaaba nu buusa. Ummata keenya ifit deebisuu qabna duuba. Achirratti raawwatti suuraan Nabi Nuuhi alayhi salaatu wassalaam. أعوذ بالله من الشيطان الرجيم. قال نوح ربي إنهم عصوني. قال نجي نبي نوح عليه الصلاة والسلام ربي أبويتاهو إنهم إسانج قستية عصوني قالي خيددا أجج خيددا فرجو وان أنسان جو غرتي فرجو ديدن واتبعوا نديما قرانا ديما جؤن ديدنيتي واتبعوا ديما من لم يزده وانساني في دبله تقا وانساني في ندانه ماله قبين إساني وان قبين إساني في ندانه وولده إلمان اللي إساني في ندانه إلا خسارا هون قملي خسارة ملي وان تقا وانساني في ندانه إيه سنجل ديما دريي جل إيه ummata dureeyyiidhaa jala deeman matoottii jala deeman warra gartee isaan baxaraanse qabeenyi isaaniitii fi darajaan isaanii qaalii kiyya godhuu didanii. Wamakaruu mala baasanii makaran mala baasinsa kubbaaran mala gurguddaa jechuudha. Mala gurguddaadha baasan. Mala gurguddaa ajaa'ibaa. Akkaataa itti ana kana dadhabsiisanii fi akkaataa na duratti dhaabbatanii fi akkaataa ummata isaanii kana itti jallisan hunda ta'anii mala baasan jedhe. Waqaaluu ni jedhan mala baasinsa san keessatti laa tadharunna hin lakkisinaadhaa hin dhiisina aalihatakum aawoo keeysan waan gabbartan aalihaa jechuu waan isaan gabbaran waan gabbartan takka illee hin dhiisina. ولا تذرن كيساو هلكسنا كيساو جت ولا تذرن بوداغ كيساف لكسنا هنديسنا ودا صنم مقانسا ود جام ولا سواعا صنم مقانسا سواع جام ولا يغوث صنم مقانسا يغوث جام ويعوق صنم مقانسا يعوق جام ونصرا صنم مقانسا نصر جامو جرشنان كان خيساو إلا كسنا جبرا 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 ولنجانج وقد دقا هم بيخ لساني إفيفيس جلتنيتي أضلوا نجلسا كثيرا نما هدو جلسا جدوبا وما هدو جلسا إساني بريكني خراجا لنا أداسا ولا تزد يا رب لكسن إن دبلين ولا تزد يا رب هندئنف الظالمين مشرك توتاف إلا ضلالا قراجا لنا ملي يا ربي توقيك إساني في دبلين جئدوبة. نبي نوحي عليه الصلاة والسلام. مما خطيئاتهم سببا دلاو إسانيتف سببا غرتي دلاو إسانيتف أغرقوا نفت أماني بشانين فت أماني فأدخلوا نسين فمن نارا إبدا سين فماني إيرو إبدا غمي إبدا قيا آخراتي نعم إبدا غرتي قبري خيساتي نعم. أياني كن علماء ربين الميساني غني إبدا سين فمون إساني هقوما دو أنسان قبري خيستي بديت قبته هقو سمت تناف أياني كن دليل قدادا أذامني قبري دا نجري جتشو دليل قدادا أجر أياني ما قراني كن أغرقوا فأدخلوا نارا جي غرق منيتي بشان سينن وقوم دوال سنقا بشان قيامان كان هرامي إبدي سان سينن إبدا قبري داتي عذاب قبري يجو. طيب فلم يجدوا واهنا قرر من غني من دون لو مثاليف من دون الله ربي قدتي أنصارا نما إساني تمسو نم تقل لنا. وقال نجي نوح ربي يا ربي خيّة لا تذر هلك سن هندي سن على الأرض دكي تنرد من الكافرين كافر توتا ديارا غند إساني خيست غند إساني خيست لك سن هندي سن dhukkee gootu malee jechuudha. Ganda isaanii keessatti nam tokkollee hin dhiisin jeeni duuba. Dayyaaran jechuun namuma ganda san keessa sossa'ee olii gad deemu jechuudha. Tokko ganda san keessatti hin dhiisin jeeni. Innaka ati in tadharum yoo isaan kalakkiftu taate yoo isaan dhiifte yudilluu ni jallisan cibaadaka gabrootan kee jallisan gabrootan kee kana gaya walaa yaliduu hin dhalanii illaa faajiran nama faajira nama bada kaffaaran akkaan nama rabbi kafaraa ta'e malee nama biroo tokkollee dhaawu hin dhalanii ijee duuba. Eega ummata kaafiraa irra du'aa godhe booda nabi Nuuhi alayhi salaatu wassalaam eegasi mu'mintootaaf du'aa godhuudha seene alayhi salaatu wassalaam. Rabbi yaa rabbii kiyya jedhe اغفر لي نا أرارمي دليتي نافر دبر ولوالدي هذا في أباخي في سر دبر ولمن دخل نمسين بيتي بنخي خنا مؤمنا أمنا حالتين وللمؤمنين مؤمن الإيراتي في والمؤمنات مؤمن تتي دبرتي لاتي فيس يا ربي دقك يا دبريف. ولا تزد هن إدئني هن دبل الظالمين مشرك توتف إلا تبارا حلا كملي يا ربي هونغو ملي الدنيا لا في آخرتيس هونغو ملي واتكلي أساني في دبلين جئتي أقصد دعاء رب الإبراهوتي أمة خينيا دعاء النبي نوح حيتوني دعاء قبلك ربي قبلك ربي خيسا ورا مرنو قبراتك ورا ربين رسول خينيان عليه الصلاة والسلام أمة غرتي إرقمتوتي خيا مرنو كيكما أمة سنقراء إسان دي من جل ديم جين أبسا خيستي أبسا لساني هدكو خيستي ورا ربين جل ديم جين دامر راتكو نبي نوحي عليه الصلاة والسلام. دعائي نساتهم إن لنا الدنيا راخت أما اللي نجرت دوبا ندلي والله ندلي دعائي إني كافر رقولتوني أقل ما الدلي أما اللي أقسم ربين هادان فقجيسو ملي إلى إساتين شف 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 قراير دار إساني دراغبو جرا إبدتي قبسيسي مقالا إساني بشان اتقلقسي بشان انفتايا كافرة بقى هندتي أدام فقجيسو ملي وقتك دكي سوسان وقتك بشاني ونقول وقتك اللينسة تقلقسا أقل ما دارا قولو جرا دوبا أبدا إيسان جرا. اي والله دعاء النبي نوحي ابدا لفت لفت قصدتي ربي قيبلي في يرو مثلا امتي اساسا عذاب اجا بشان قال لك سي بشان في دوبا. ايك مره دامنا.